वाशाना रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया। किवें साते आसमान खनारे ने, किवें जगमग कर दे तारे ने, किवें साते आसमान खनारे ने, किवें जगमग कर दे तारे ने। की दुनिया दे अजब नज़ारे ने, की दुनिया दे अजब नज़ारे ने। ए कुदरत रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया, वाशाना रब रहमान दिया। पत्थरां विच रिज़्क पहुंचांदा ए, आसमानां तो मींह बरसांदा ए। पत्थरां विच रिज़्क पहुंचांदा ए, आसमानां तो मींह बरसांदा ए। जो चाहे कर दिखलांदा ए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين
صدق اللہ العظیم۔ واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ کیویں ساتے آسمان کنارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں ساتے آسمان کنارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کی دنیا دے عجب نظارے نے، کی دنیا دے عجب نظارے نے، اے قدرت رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ پتھراں وچ رزق پہنچاندا اے، آسمان تو می برساندا اے، پتھراں وچ رزق پہنچاندا اے، آسمان تو می برساندا اے، جو چاہے کر دکھلاندا اے۔